مہلوکانی چمپلاں مارا کشت و ایر کو۔ نوکیں نزوراں، شم بدوچے و پدا سداں۔ چوشیں زرے ہم ندیاں بختاورو۔ اشیں واجہ پیداکیں، بیا ہمدا ورگیں۔ سلام علیکم ناکو گزابیگ، چون ئے تو؟ وعلیکم السلام، لاشو چون ٹیٹ و برابر ہوں؟ بختاور سنگے سرا منند۔ بیا ادا بنا منند چٹائی سرا۔ ناکو گزابیگ تو مرچی چمپل ء دوچگ ء ئے؟ تو بزاں منی باٹا ہاں دوچ کن۔ اے باٹا دوچگ نہ لوٹاں، منا تاکہ ہوش کن ترا ہمے پاداں، پر دگہ جوڑی چمپل بزور۔ گزابیگ منی باٹا ہاں مگوش، اے ہما ٹیما منا ماتا زرتا داتگاں۔ ہمے کہ سبارگ ء ٹیم بی، لاشو نام رسیگ گوں، مرچی ادا ہچ نی۔ تئی لوگ ء زاناں کدی ورگ بوتا؟ ما زانتا تو وت گژنگی ئے۔ ما ہمے واسطہ وتی واسطہ دو دانہ ٹوس آرتا گوں۔ تو زاناں کدی تو من ورگ وارینتا؟ اناں گزابیگ، تئی لوگ ہم کہ چاہ نیست گندے ہو۔ منا ہوش نہ کن۔ اے پیریں گزابیگ کہ ہر روچے ادا پیالہ چاہ منا وارینتا۔ انگا گردی کہ منی بہشتیں پیرکا چو کتا، منی بہشتیں پیرکا چو کتا۔ اوہ تو بات ہے گوں پیرکا۔ نہ لوٹے دا زر زرتی، مارا ہمساگان دیما رسوا مکن۔ لاشو اتک گزابیگی لوگا، گزابیگ ورگ نہ داتا، لاشو ٹوسے ورگا ایں۔ ہمساگ تی حالا وت سہی ہے کہ تو چونیں شیرے ئے۔ کہ ہمساگان دیما رسوا مکن۔ لاشو من انچو شگان مجاں۔ برو مرچی من ترا انچیں ہوٹلے ورگ وارینی تو یاد کنے۔ چے؟ گزابیگ تو نان وارینے؟ مرچی روچ کجا نیمگ در پیداکیں؟ سبکم سنگی لیٹینے کہ زندگی اولی رندیں گزابیگ نانے وارینگا ایں۔ کجیں سنگ در گزابیگ تی لوگ کہ سنگ نی، اشی من یک من چیرا ما ہمی کہ لیٹینے۔ بل، بل، بل سنگا، سنگی نہ لوٹی نو چس کنگی۔ مکا سنگا، ما، منا کیو کہ نواہر نانی سلام دے۔ مکا تی نہ پہو کبھی بختاور۔ ما سنگا لیٹی۔ اولی رندے گزابیگ لنشو نان ورگ سنگی نہ لیٹی۔ مکا لشو تی ناپا کپی، مکا لشو۔ ہاں، بچار تو کاراں، بچار لشو تو سنگا نہ لیٹی تو۔ اے سنگ تو لوگ دفعہ اے رہے ہو، اے نشان ہے کہ اولی رندے گزابیگ لنشو نان وارینتا۔ برو تر نان وارین مرچی، برو۔ تو سم برو۔ تو سم برو گونڈو دستا دے، برو۔ تو سم ضرور تائی سر چی بھروسہ ادھر برو۔ باز بدی ہے ہو۔ برو مرچی تر اچھی ڈاڈے نان وارین، برو۔ پدا۔ پدا۔ برو مرچی تر وارین نی۔ بابا، شر شر صفائی، صفائی کوٹان کا۔ یہ منی ہوٹل مشہور ہے، پہ مئے صفائی ء واسطہ مشہور ہے بابا۔ گزابیگ، تو سوبین من ذلیل کت، تی ہوٹل کجا ہیں؟ تو بارے نان مارا وارین نہ وارین، میں جندا کشے۔ صبرا بدار تو لشو، تو زندگانی نانی وارینتا، ترا کسے نہ وارینتا۔ ہوٹل کیت ہیں؟ ہمیشہ اولی رندے تو منا وارینگا، تنی ہوٹل تنگی نہ رسی، بریں باریں۔ لشو ہوٹل اشیں۔ ہوٹل ہمیشیں؟ ہمیشیں ہوٹل آؤ۔ بلے گزابیگ من ڈال نہ وارینگے، تو ڈال منا وارین۔ سجیں بازار میں تو رسوا کن نو۔ ڈال نہ، من ترا تی وشیں ورگی وارینی۔ اے گزابیگ مرچی ترا واجہ لاش محمد گونے۔ بیائے، بیائے، لاش محمد اتکا مرچی مئے ہوٹل ء بخت پاد اتکا کچے، بیا لاش محمد۔ لاش محمد مرچی ترا کجام گواتا لیٹینتا مئے نیمگا؟ اے واجہ مرچی منا دعوت داتا۔ اے واجہ ترا دعوت داتا؟ ایشرا زانا کلندر واب آتکا کہ ترا دعوت داتا؟ من نزانی ایشرا بہشتی پیرک واب آتکا یا کہ کلندر، من گوشتی برے تو نان وارینی، من گو برے۔ تو مرچی ہمدا ہوٹل ء گندے؟ ما ہو ہمے ہوٹل ء نشتگ، اے ہوٹل منی ہے۔ اے تو بزگ نزانے کہ من کجا کارا بکن نو۔ من نزانی منا ڈال موارینی، تئی چی ہستیں؟ اچھا، منی کرا چی چی نی؟ درستی چیزا۔ مرغ کڑائی، مرغ پیس، پسے کڑائی، پسے کہ ہستی، مٹن بریانی، درستی چیز رسی۔ گوکے شیرے چا رسی، پسے شیرے چا رسی۔ حکم بکن لاش محمد، ترا چی لوٹی؟ اچھا، یہ سجیں چیز تی کہ راستہ، ہاں؟ تماشا یار، زبردستیں گڑا ہوٹل تو پچ کتا۔ تو زانے چون کنے؟ اے درساں چی پلیٹ پلیٹی بیار، چی گوشے گزابی؟ چہ، ما کہ ترا نانی واری نے تو منا گار مکا، درساں چی پلیٹ پلیٹی بیار، تو بریانی بوار، گوکے گوشتی بوار، یا کڑائی بوار مرگے۔ نہ میرے تو مرچی نانی بوارے نے کہ 2-3 ہزار کلدار بچی، تی جگر دروکا ہم بیا برے۔ درساں بیار، سبزی میار گوں۔ درساں ہرچی ہست بیاری۔ شما برو توکا منند، ما ورگا کارے۔ چہ، چمپل ترا پادا، چمپل او دیر کن۔ اے نہ باٹا ڈنا کی کہ ببارتی ہو۔ ادا کسی نہ بارتی، پچا نی۔ گزابی؟ شبلے مرد شوقی ہوٹلی بستا گندے ہو۔ ہوٹل برابر ہی نہیں۔ ما گوشی اے بارڈر ہے کہ اچھی کہندے گاڑی دا کاروبار ہاں۔ اے باج اپنے رمضانی ہوٹل اب یہاں گندے ہو۔ وشتری ورگا دا ہست۔ ما مرچی لشما ما دتکا ادا ٹھیک۔ سامان مامان انچو ببرے، انچیں دعوت ببے۔ آئی سر چو تر بوا، تر بوا۔ لاش محمد منی رزق ہے، ادا تری چمپل ترا گونا، یہ باٹا زنا ترا دگہ دلے دوست ہوا۔ تو بکواس مکن، ہرچی تیگہ ورگ است بیاری من باٹا۔ ورگ من درا اتکا، بلے منی روزی سر اے وڑ مکن ادا۔ بیچارے ترا چونے ورگ من وارنتا۔ تو پہ ورگ وارینگی۔ شمئے ہوٹل ءَ واقعی بھئی شوقی ورگ است انت۔ مردم اگاں مردمی دعوتی چیزی بہ گڑا شمئے کرا بیاریت۔ اے دگہ جاگہ مروئے بابا، دگہ جاگہ مروئے۔ چون دعوتی من ترا دا؟ تو پہ دعوت دے دیگ۔ نہ، تو نوں مئے کرا چیا نندگا ئے؟ ما شمئے کرا۔ تو ہوٹل ءِ مالک ئے۔ مرچی لاش محمد اتکا، من بھی ایش تماشا کئیں گوں۔ تو مزن گزابی کا گار گون مرچی۔ ترا گزابی گون مرچی مردم شریعت ور مرچی گار۔ شرط بار، ور مرچی۔ اے گزابی چی؟ اے کڑائی، کڑائی۔ واقعی ایشی من گندگا، اے کڑائی تو کے چیا؟ تو کے گوشتا؟ پسے گوشت ایش۔ ہمیں کہ آستے آستے وری ورگ نہ رواں، یا ہمیں داہاں۔ تو میں بول رہا ہوں، گرائیں تمہارا وہ چون۔ اولی رند ورگ وارنگی ممیری شر۔ پپ درکا ہاں۔ اے و ٹالی ءَ بو۔ اے چون ٹالی ءَ نہ بی؟ شی زندگی تلک پشی ءِ دیما یک نانی چنڈے دور نہ داتا۔ مرچی کس بلائے دعوت ترا داتا۔ اے میری۔ تو بارے بیا رمضان کی چست کن۔ بارے چارنے۔ تو وڑے پارے تو ہمارا رجما کوتی دعوت تا۔ تو پارے نانی ہم دل گوٹا گتا۔ تو بزو ایشا بوار کوٹ طرف پہ۔ اناں گزابی، ترا چی بوت تو کپت ئے؟ منا نانا گے۔ من زانتا تو نان وارینگی دیم ءَ نئے۔ ہمے کہ تو سجے نان کٹت نوں تو ترا دور دا کہ من زر مگی، اے رمضان خوشی کہ ترا زر رنگی۔ رمضان، زر نہ گرے شر، نہ گرے شر، ما شتو ما اے وڑے سبک کے مردمے ہمراہ بے نبی۔ ما شر تعلقانی شودک پرمائی۔ میرے بیا، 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 ما بیا تو زراں دا بودا۔ نہ، نہ، بلے جان کہ ما جانی تن۔ نہ، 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 کلا، نہ، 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 کلا۔ بگر بابا، بگر۔ اناں تو منا چیا داشتا؟ من پیسر وتی ہوٹل ءَ داتکگوں، من ہما واجہ آرتگ، وا کہ تاتکن من چون بکیں؟ ہو، اے وڑا شما سجیں ورگ وارتگاں، سجیں ورگانا پلیٹے پلیٹے بیار۔ زبردستی تو وزن زبرے۔ نہ بلے ورگانا رمضان تی جندا واگوں۔ اگاں من واگوں، من گوا کلام جتگارا باز زر گوں، من نزانتا چی ملکا یلہ داں۔ من آئیدا کلدارے گوں، منا یلہ دوں، دگوڑے من پتا حال دینو۔ پتا حال دیے، ورگانا پتا وارتا تو وارتا۔ تو من یلہ نہ دیے؟ نہ، من یلہ بدے، یہ وڑا یلہ دیا بکھائی، من غریب گار بے۔ تو رمضان منی شیطان کیا رابی نہ، من ہچی نیلی نو، سجی ہوٹل وڑا ہی نہیں۔ شابا بیا منی لوئی موئی شوت، برا، برا۔ من چون برا یلہ دے؟ تو پرچہ ترا یلہ دے؟ یہ وڑا یلہ دے، یلہ دے، من تو مانا۔ یلہ دے۔ ترا۔ ہاں، تو زر لوٹے نہ لوٹے؟ نہ، گم کتا زر بابا، تو برو، منا زر ہچ ضرورت نہیں۔ تو بس برو، منی جندا یلہ دے۔ نہ من ہزاری دی مرے چون نہ رہی نو۔ بابا ہزاری، تو نو من ترا زر معاف کتگ، دگہ ہزاری ترا بدئی۔ تو مارا کشت، سرین پروش کو یلہ دا۔ نہ کنے، نہ کنے، پورا تبرے گونے، نہ گوشا باٹھائے گونے۔ دگہ پرا گندے تو یہ وڑ کو منی گونا، تو ٹکر ٹکر کوئی۔ ارے بابا، منی پیروک تئی گو میں وڑ نہ کا، برو بابا، برو۔ وتے راہا گر۔ یہ بزاں شما ہما غریبانی سرا ستکگا، یہ وڑے شما پالا پڑتا۔ اچھے ما شمانی قصہ چیک کنگ لوٹی، بارے زر گون یا گون نے۔ یہ سوبیے نے منی چم پر رگا بوتا۔ من زانتا یا کلام جتگی بی، یہ گزابیک من دیستا، من زانتا یہ شمی کا۔ یہ نالت ہے ترا، گزابیک تئی قبرا نالت۔ اڑے بھیا، اب یہ وٹکا مردم لشو گونے اتکا منی سجئی جاگہ تباہ کو یلا دا۔ وشیں حالے پہ بارڈر ءِ کاروبار ءِ مخلوق ءِ واسطہ۔ کجام مردم کہ بارڈر ءِ کاروبار کنگا ایں و ابدو یا بارڈر ءَ روگا ایں، اگاں بلیدہ زامران ءِ ہند و دمگاں شمارا شپ کپت یا کہ سبارگ کپت، الم بیائے زردان ءَ رمضان ءِ ہوٹل ءَ شمارا ساپیں و وڈ وڈیں ورگ و گوک ءِ پس ءِ شیر ءِ چاہ ہم رسیت، بریانی رسیت، کڑائی رسیت، پیس رسیت و ساپیں ورگ شمارا رمضان ءِ ہوٹل ءَ دست کپیت و شمئے گاڑی ءِ پارکنگ ءِ واسطہ، شمئے وپسگ و آرام کنگ ءِ واسطہ جوانیں جاگہ است انت۔ اشاں چہ ابید وہدے کہ شمئے گاڑی ءِ کجام پرزہ پاٹے کہ خراب بوت، شمارا رمضان ءِ ہوٹل ءَ گوں جوانیں نہادی ءَ دست کپیت۔ و یک رندے پدا ڈس و نشان ءَ یات بداریت، رمضان ہوٹل، زیردان بازار، بلیدہ۔